በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ስንክሳር ዘወርሃ መጋቢት ዕለት 26 መጋቢት። በዛ ዕለት እዚያ ቅድስትን ብፅዕትን ድንግልን ኢዮጵራክስያ አይረፈት። እዛ ቅድስት እዚያ ካብ ቤት መንግሥቲ ሮማ ዘመድ አኖሬዎስ ንጉሥ ዝኾነ ጓል ሓደ ገዛ እያ። አቦኣ ኣብ ጊዜ ዕረፍቱን ንጉሥ አኖሬዎስ ንጓሉ ክሕልዋ ተላብኦ። አቦኣ ምስ ዓረፈ ከዓ ብፍቓድ ንጉሥ አኖሬዎስ ንወዲ ሓደ ገዛኢ ተሓጽየት። በቲ ጊዜቲ ኣዲኣ ሰብኣያ ዝሓደገላ ኣብ ምድሪ ግብፂ ካብ ግራውታ ፍርያት ክትእክብ ናብ ሃገረ ግብፂ ከደት። ነዛ ቅድስቲ ጓላ ከዓ ምስኣ ወሰደታ። ንሳ ሽዑ ጓል 9 ዓመት ነበረት። ኣብ ሃገረ ግብፂ ምስ ኣተወት ከዓ እቲ ጉዳየ ክሳብ ዝፍጽማ ኣብ ሓደ ደብረ ደናግል ቀነያ። እተን ኣብቲ ገዳም ዘለዋ ደናግል ብዘይ ምቁራጽ ተጊሄን ዝጋደላ ነበራ። ስጋ ኣይበልዓን፣ ቅብኢ ኣይጸብሓን፣ ጥዑም ፍረታት ኣይጥዕማ። ብዘይ መንጸፍካ ኣብ ምድሪ ድቅሳ ነበራ። ኢዮጵራክስያ ከዓ ኣብቲ ገዳም ምንባር ፈተወት። ምስታ ናብቲ ገዳም ተላኣኺት ከዓ ተፋቐረት። እታ ልእኽቲ ደብሪ ድማ ካብዚ ገዳም ከይትወፂ መሓልለ ይበለታ። ኣይትመለሲ ሕፀኺ ከዓ ኣይትድለዮ ኢላ በዚ ኸምዚ ኣምሓለታ። ኣዲኣ ከዓ ስራሓ ወዲኣት እሞ ንዓዳ ክትምለስ ደልየት። እዛ ቅድስቲ ግን ምስ ኣዲኣ ክትከይድ ኣይደልየትን። ነዲኣ ከዓ ኣነ ርእሰይ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ተመባፂዐ ኣለኹ፣ ምስጋና ንዑ ይኹን በለት። ካብ ሕጂ ንድሓር ናይ ዝሓለፈ ዓለም መርዓ ኣይደልን እየ፣ ሰማያዊ መርዓ ኣሎኒ በለታ። ኣዲኣ ድማ ምስኣ ከም ዘይትምለስ ምስ ተረድአት ገንዘባ ኩሉ ንድኻታት ንመሳኺንን ዓዲላ ምስ ጓላ ኢዮጵራክስያ ክሳብ እትመውት ኣብቲ ደብሪ ንብዙሕ ዓመታት ተቐመጠት። ኣዲኣ ምስ ዓረፈት ንጉሥ አኖሬዎስ ሰምዐ እሞ ንኢዮጵራክስያ ናብቲ ቅድም ዘሕፀያ ከመርዕዋ ኢሉ ከምጽዋ ልኡኻት ሰደደ። እታ ቅድስቲ ግና መሊሳ ናብቲ ንጉሥ ከምዚ ክትብል ለኣኸትሉ። ኦ ንጉሥ አኖሬዎስ ኣስተውዕል፣ ኣነስ ነፍሰይ ንሰማያዊ ንጉሥ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተመባፂዐ ኣለኹ። ነቲ ምስኡ ዝኣተኽዎ ኪዳን ከዓ ክጠልም ኣይክእልን የበለቶ። ንጉሥ ከዓ ቃል መልእኽታ ምስ ሰምዐ ተደነቐ፣ ብዙሕ ከዓ በኸየ። ምኽንያቱ ንሳ ብዕድመ ንእሽቶይ ስለ ዝነበረት። ካብዚ ንደሓር ቅድስቲ ኢዮጵራክስያ ዓብዪ ተጋድሎ ክትጋደል ጀመረት። ብመንፈሳዊ ኣገልግሎት ተጸሚዳ ሓንሳብ በቢ2 መዓልቲ ሓንሳብ በቢ3 መዓልቲ ትጸውም ነበረት። ካብኡ ሓሊፉን በቢ7 መዓልቲ ትጸውም ነበረት። ብጊዜ ቅድስቲ ጾም 40 ከዓ ብሓዊ ዝበሰለ ኣይትበልዕን ነበረት። ሰይጣን ከዓ ቀናላ እሞ ኣብ እግራ ዘሸግር ማህረምቲ ሃለማ። ብሕማም ከዓ ነዊሕ መዓልታት ጸንሐት። ጎይታ ከዓ የቕረበለላ እሞ ካብ ሕማማ ከዓ ኣሕወያ። ንባዕላ ከዓ ናይ ምሕዋይ ክእለት ሓባ እሞ ንብዙሓት ሕሙማት ኣሕወየት። ነታ እመ ምኔት ኮነ ነተን ኣሕዋታ ደናግል እናተዓዘዘት ድማ ብኹለን ኣብቲ ገዳም ዝነበራ ፍቱት ነበረት። ሓደ ለይቲ እታ እመ ምኔት ዝተቐረቡ ኣዳራሻት ሰፈራትን ኣኽሊላትን ረኣየት። ብምግራም ድማ ካብዘ ምሳይ ዘለዋ ኣዋልደይ ንመንኮን ይግባእ ይኸውን በለት። እዞም ኣዳራሻትን ኣኽሊላትን ንኢዮጵራክስያ ጓልኪ እዮም በልዋ። ንሳ ሕጂ ናብዚ ክትመጽእ እያ። እታ እመ ምኔት ድማ ነተን ደናግል ነገረተን፣ ግን ንኢዮጵራክስያ ከይትነግረኣ ከዓ ኣዘዘተን። እግዚአብሔር ከዓ
كعرفا دلي بحمام رسني قرب حممت التندناقل كا مستا منيت نابعات أخاخبا كم أون اتا قدم زم حالة تاقل قاليت مسأن تأكبت نعب اكزابيهير كتذكرن كا تمحصنعا دحرز بسلام عرفت التندناقل كا إذا برخت حبتي سلستفليتن كلن بخيان أتصبقن كا حزنان كابو اتا زم حالة فقرتا عرفت ددحريا دما اتا منيت قرب معلتات حميمة نتندناقل أكبتن مو بدحري اتمرحكن منيت مرصا مخنياتو أنا ناب قويتا إيسوس كريستوس كخيد إيه إيو براكسيا لمينات اللي إيا بلتن حجي اتمعصو عسيخنو كيدا بلتن نساتن كا كم تزعززتن قبلا نصبحيتو أنجيهن نابا مسامو مويتا رخبا نايزن قدسان دناقل برغة مسانا يخون نزل علم آمين سلام لإيو براكسيا انت ركبوا بحاسيس عملعاك هابيخا انت يتي نحاس تبيه كمزي بمنفس قدوس أنسى تحاصيكو لسماياوي كريستوس تسطوتك قال سميئو أنكر نقوس سلام نئيو براكسيا زرخبوا إلوم حسس نابقى بزلآخر جزي شعو نبرت نشتو نسا كم زبلت بمنفس قدوس أنا استحاتي أدلخو نسماياوي كريستوس ملسك قال سميعو كا تدنق نقوس بزعلة تزيان قدوس فرفريوس مذكرتو يا برخوتم سنة تخون نزل علم آمين سلام إبل لفرفريوس كبور بأسي إكزابيهر هيوتي تسنا تنسأي همام وطر من تهاوكو وستمع كلا لباهر كما بملهك يكأوم همر سلام إبل نفرفريوس كبور حقا سبنا إكزابيهر هيوتي تسنا كاب تنسأي همام وطر كاب برتع من نواز كاب معكل بحر بملحق كم زقوم هامر بزعلت يا قويتانا إيسوس كريستوس اقري دك مزامرتو حاتبه نسخاتكم كا نبتصوتكم كومو قبورو بلوم يهوداون بزعلت يا نبيات كم استنبيو نقويتانا شيطو 30 قرش برور شيات تقبله يغريتون محرتون ناي قويتانا مش كلنا يكون نزل علم آمين زغربكو مهاليت هزخ أخيرا ألاف كابتو ما زوتيرهم زغلقلخا كل جزيب زي معراف داخل نبب تقبل ناي دخلنا مصحف زغبركا قويتا نايتا مبلت مباوكوف كاب زأتو وهابتامات ناي هابتوم ترف قدسان نبيات هوارياتون سباخيان سماتات مستعدكان دناقلكا منكوساتون هيران باروخو محبر زاقدست بيتا كريستيان كابز عبيش ما قلك سابزنا عسى هزان نزتصحافو بمصحف نزتصحافو بمدراس نزنببو نسترقمو بلسان حديث نقالو نسمع بإذن منفس بصلوة عديو مريم عراقيد كاب كل مباس أحبيرو يمحرنا إيسوس كريستوس سلام نعاهم تعدكام من السمايت زعرفكم بزلو معلت نعالم زسنفكم يخوم نسخاتكم بخلو تعقست عابكن مفتاري لمونو بخلو ساعات بزيك عن السحان عناكي وستنا موت سلام نعاكم نايزة على تزياد صادقان كلكم صوتنا أنستن بباسماتكم قدسان سماين مدر محبر سلاسي نسخم من تماريا ماديو زكرنا بصلتكم نغتحلونا تمحتنا علنا بنا كريستوس دم